سلام شكورينات كم يقنيهم دحنا ديهم قاعد عن متأخهم كلكم يلي مالتيو لما انت ما بحتاج فيديو تراخمنا نينا حدش لهم كنتم سبسكرايب مقبار اي ترسيوهم سبسكرايب بقولكم بيتسب لهمكم لما كم ترشا مسيط اني حكم لايك مقار اي ترسيوهم جايز مالتيو بجاب سبسكرايب قول لي انا احسن شاكات سبسكرايب قول لي بونت أتابعني أتلقى جمهوريهم سوء اعتبروا لايك مقال أيترسعوهم سبسكرايب مقال أيترسعوهم مالتي يا وحر مالتي بدم بسرعة وتقبل عليك مسكونكم يا مالتيو كلها سكم سبسكرايب مقال أيترسعوهم سبسكرايب قولوا لي بليز سبسكرايب قولوا لي كلكم قال لي مالتيو لما أنت ما بحتاج فيديو بدس ليفل نقر ميتكم اليوم مالتيو أبز حدا فقفل إن الوهم ليت فتح الوهم سي أي قباني نايزا دراما تقيل بحال نلوام كتأثر علينا وركالي منامن داكتر منامن نوركم بوزح سبب أدامين نتناقر من يرماتي مكو حدث بلوكم نلوام حدش نقر تفتير لان إيه مالتيو بزحت حدش نقراتنيو كم ترشا مسايات ونحوم سبسكرايب نقوركم لايك نقوركم حبرنا نتنا حتى مساقاقينا أما ترشا دما بحانساكم وقتينا مالتيو أبزح لفكفال برها بوليس تطوعوا قالوا نخهب ناب بوليس تابع تطوع نير مالتيو نفت بوليس تابع نسو زخللو برقت بزعوا لوام نخسمع لوام تاعينات فردي توهيبا تاعينات بعمل بتاعي البحر بعمل وتليا توهيبا ولا موت فردي توهيبا منامن بزبل كسمع قال كيدو نيرو مالتيو مسكرة جن بتدخلوا لك هون تنحوا تقداي بقول تعالي تنحوا مالتيو مهنياتو بوليس بزح سب كعسري خليو جن تعالي مترشة لاي تجبنني عيد أسامبر كل سب ترى تخكلني ويدلو ويد كسري مالتي كلن بستقدر لك على كهيفك أمسكك خات وطم مالتيو سلازي تأثر كم جبنني أصلا هون كخات من اللي أو حقي مالت أيقونن جند ما أبوشت أفريقيا عند حركين كان حقي اللي يلن نعهم كحرجو زرو جن أتي جبلني اللي كنا أتي من النجار يقول بترد على بزح عامة هذا السنبر تتخك لنا جبلني الله نسا تتخك لنا زبدلة تتخك لنا حما صراحة اللي صراحة تتخك لنا هيوت استنفاسا عامة بدلن زبز حسب عم حقي قريو معرفتي تترتب أي فردني مالتيو من الوقت أنت فريد وين بتي تطرطر سب استأثروا السرح لتأثير الوتنبر بس استفردوا لك ويدمان بتخفروا لتقبؤوا لك يكونن أفت بيت ما أثرت بتأنح نابلنا حجي حالسب يطرطر حالسب بتكون 10 سبات يطرطروا ما أتم 10 سبات اسكابل تسارة مسخاخر اسكعد موتو مسرجات اسكابل اكب منامن معات عموتي أو يتونحوا بدحري مترشة لاي نونا بخمدي ترتركم يعني أنا سلازي من خلنا نقدر كتب معكم يقولون ناس أخم توايلم يوتو مالتيو أتترتر سردما تخالي أتي تايل بحال أتي بعل وانا أتي حما اللي بدله أتي زي حما اللي صار حسب دماي استوصل نقرات نشتي كيدي فتمنو بدحري دما بحم شواحي بشد شواحي ويدما بيكرتا ويدما بحرقت ويدما بخلي تدقب ويدما بعثات عمت تفريدوا أكلت عمت ويدما عمت انقلمالنكا يوت مالتيو أنا ني أفريقيا حقي بزملك إسلا الخانة بزح أو وشتاتنا تزيفت فتنا تبو مسلوي سمعني مهنياتو بتزبط حكالك بدل أيكون أتي زبدلك حسب تكحسوا له هنا ويدما ناتو تايل بحال رخولو مالتيو أنا بزلك أصلا أنا بفلا لما أبز حد ساعات بفولي نجارات كوينات من سلزني تزوى أسا نجارات لعلي يتخمم تحت سرحتي بعلو تسبت من قستي يطفو سلزلو تزخاوة نجار كوي اللي مالتيو بشكل مكزابي رمضك سلام يورد لنا كلكم دلي الناس أي كلكم دلي برها كم تعينت نجارات أي تتقبل نيرو يكون دامبل تامر ماري تتعمل كويس باي ذا وي كان دي أشحت يولدا كان دي عينت بوليسي أشحتك أنا شايف يولدا مالتي بقولتنا واحد بتعمل تحقق سكا زلوا كونفيدنس زلوا النجارات زلوا مؤمن نجارات بوز حساب حكين كلوا بوز حساب كفسس إن حسب إن هلو بقى سأنا زر 4 ساعة كقولت سأنا وقت قالت حنتي ذلك وقت أمن نجبك نتجبك خلوا 10 قالت خاتم نجب مالتي هنا تو ناي تناجي كان مؤمن نجارات سي بقى تخول يلن
ተስጦት የለን በቃ አምላኽ ከያበካ ምንም ክትገብር ይተኸለኒ ኸያ እና ብጣዕሚ ኣትገርመካ እና በርሀ ብዙ ነገራት ካብ ኣዘራርብኡ ካብ ኣንደበቱ ካብቲ ዝተዋሃበ ምስክራት ካብቲ ተጠይቁ ዝተሰብሰበ ነገራት በርሀ በደለኛ ከም ዝኾነ በርሀ ከም ዝቐተላ በርሀ ሕማቕ ነገራት ንክሰርሕ ባዕሉ ተደፋፊኡ ባዕሉ ዝወሰነ ውሳነ ባዕሉ ዘጥፍአሉ ከም ዝኾነ ምናምን ብዙሕ ነገራት ተሰብሲቡ ተቐርዩ ሕጂ ድማ ካብ ኣፉለ ወልደፍደፍ ክብል ተረኺቡ ማለት እዩ በቲ ወልደፍደፍ ልክዕ ድማ ትክክል ንስኻ ውዕልካዮ ብዘለቶ ቁፅሪ ጉቦ ንክኸፍል ሃንደፍደፍ ኢሉ ለለ ማለት እዩ እኳስ ንኸይደራደር ኖ ኣነ ኮንኮኒ ከምዘይ ኣይውዕሎኒ ሓፍተይ እንድያ ምናምን እኳስ ኣይበለይ በቃ ሓሳብ ስለዝኾንካ ሌባ ስለዝኾንካ መጣቐሲ መደናገሪ ስለዝኾንካ ብትኸዶ ርሕቐት ብዙሕ ኣይተኣቱን ኢኻ ብዙሕ ማት ትጋግወሉ ነገር ወሪረ እየልካ ትሕዞ ጉዳይሲ የለን ማለት እዩ መላት ንሽዑ መስለካ ይኽእል መሬት እንዳማትካ ክትወስድ ትኽእል መላት ንሽዑ መስለካ ይኽእል ገንዘብ እንዳማትካ ሓሳብ ክተባኣስ ትኽእል ምናምን ፅባሕ ንኮ ግን ዋላ እቲ ሰብ ኣይጠቐም እቲ ሓቂ ግን ሙፁእ ኣይተርፎን እዩ ማለት ኔቨር ዝኾነ ይኹን ነገር እቲ ሓቂ ሙፁእ ኣይተርፎን እዩ እንዳማትካ ሃገር ውረር ናንዳማትካ ገለ ውሰድ ናንዳማትካ እዩ ኦልሬዲ ናትካስ ኣይኮነን ናንዳማትካ ተባሂሉ ማለት እዩ እና ካይክለኩም ደለይ በርሀ ገበነኛ ከም ዝኾነ ገዝኡ ካድ ከም ዘይብሉ ክእሰር ከም ዘለዎ ልዋም ድማ ነፃ ከም ዝኾነት ምንም ዓይነት ነገር ባዕሉ ዋላ በርሀ መስኪሩላ እቲ ሓቂ እንዳለ ፖሊስ ተነጊሩ ምንም ነገር ከም ዘለ ልዋም ድማ ብጣዕሚ ብደስታ ገለ ዓይነት ዝኾነ ሓጎስ ተሰሚዕዋ ማለት እዩ እና ልዋም እግዚአብሔር አምላክ ኣብ ከምዛ ዓይነት ሰርክል ኣትዮም ዘለዉ ምንም በደል ይኹን ምንም ነገር ለይብሎም ከም ናትኪ መዋፅኦ ይፍጠረሎም ክብል ይደሊ ማለት እዩ ብተወሳኺ ድማ እንደ ኣቢነር ከቢድ ዝኾነ ናዕቢ ተፈጢሩ እኒአ ማለት እዩ እዚ ናዕቢ እዚ ድማ ሓዳርና ንግበር ንመርዖ ሂወትና ንምራሕ ዝብል ኣቕሪባ እኒኣ ፍቅረኝኡ ማለት እዩ እሱ ድማ ንፅናሕ ዝብል ሓሳብ የቕሪቡ እኒአ ማለት እዩ ስለዚ ኣብ ክልቲኦም ከቢድ ዝኾነ ፀብ ተፈጢሩ እኒአ በቃ ከምዚ ኣጋጢምኩም ይፈሉ ዶ ን4-5 ዓመታት ብሓንሳብ ፍቅሪ ፅንሑ ሓዳር ዘይንገብር ክትብለኩም ከላ ፍቅረኛኩም ድማ ንስኻትኩም ካብ ብኡ ኣንፃር ዘይንፀንሕ ንሽተን ግዜ ዘይንወስድ ገለ መለ ልዕሊ 4-5 ዓመት ማለት እዩ ግዜ ደሊኹም ወርሒ 2-3 ወርሒ ዋላ ዓመት 2 ዓመት እና ብጣዕሚ ከቢድ ዝኾነ ፅብ ተፈጢሩ እኒአ ምክንያቱ ምስቲ ናይ ኣቦኣ ምክንያቱ ምስቲ ዝመፀሎ ጋሻ ምክንያቱ ምስቲ ናይ ሓወቡኡ ምክንያቱ ምስቲ ናይ ልዋም እኳ ተፈቲሕሎም እኒኦ ኦልሬዲ ብዙታት ነገራት ኣብ ስድራ ዘለዋ ነገር ብጣዕሚ ከቢድ ዝኾነ ፀብያ ፈጢራ እኒኣ ማለት እዩ እና እዙታት ወደስታት ክድመር ከሎ ንዓ ብጣዕሚ ጭንቀት ገይሩላ ኣቢነር ግን ፍቅረኝኡ ድያ ማሓዝኡ ድያ ሓፍቱ ድያ ጎረቤት ድያ ዋላስ ጓል ዘይግኡ ኣይተፈለጥን ዝሮ ግን በቃ ብክንምርዓይና ብክሓስበሉ ነገራት ምስተኻኸሉ እዮም ምስተስተኻኸሉ መርዓ ክንገብርና ድራ ክንገብርና ብዝበሉ ተወጉ ለብሉ ቃላት ማለት እዩ ተወጉ ለብሉ ቃላት እናተጠቐመ ያው እስከ ሕጂ ደፊኡ ነቱ ጉዳይ ሕጂ እንታይ ይልበሃል ካብያ ከፍ ኢሉ ክጃናጀን ዝሓደረሲ ደቅሽ ዝሓደረ መፂ ወስዳ ይኮን ጉዳይ መስሉ ይስምዐኒ ማለት እዩ 4-5 ዓመት ደድሕሪያ ክኮልል ፀኒሑ ከነ ሽጉሩ ከነ ፀገሙ ከነ ደስታ ሓጎሶም ማለት እዩ ሕጂ ድማ ሓደ በጎቢሉ ከም ዝወስዳ እመኑ ኣይትእመኑ ርግፀኛ እየ ማለት እዩ ምክንያቱ ኣቢነር ኣይምርዐዋን እዩ ምክንያቱ ዘይምርዐዋ ድማኒ ብከምዚ ነገር ብሸለልትነቱ ብናንዳማቱ ንክሓስብ ጉዳይ ናይ ካሊእ ንኸሳሲ ስለ ካሊእ ክሓስብ በቃ እስታት ነገራት ርእሱ ቢዚ ስለዝኾነ ንዓ ኣይምርዐዋን እዩ ንዓ ኣልሓስበላ ስለ ኣልሓስብ ስለ ኣጭና ስለ ቢዚ ዝኸውን ስለ ሓዳርን ጓድኡን ዝሓስብ ሰብ ክትረክብ እያ ክትምርዖ እያ ድሓር ጠሊምክኒ ዝብል ቃል ቅፅል ሽም ድማ ክመጣ እዩ ማለት እዩ ስለዚ ሓደ ግዜ ኮፍ ኢልኩም ተተሓድርዎን ከይደቀስኩም ክትዕልልዎን ናይ ፍቅሪ ቃላት ክተፅንዑ ትውዕሉ ዘዝሸምደድኩሞ ምሸት መፂኹም ተፍስስዎ ብድሕሪ በጢሉ ሓዲሩ ኣይቕንዐ ኣይሸምደድኻ ካሊእ መፂ ይረኽበን ማለት እዩ ሽዑ ሰላም ወሰናይ ይኸውን እቲ ጉዳይ ማለት እዩ እና ዝርዝሮ ቢቴና ቅጠል ክፈል ከመይውን ክኾኑ ንጉዳይ ንመርዓን ሓዳር ኣድዩ ተቐቢለን ጉዳይ ክሳለጥ ድዩ ኣይከሳለጥን ኣብ ቅጠል ክፈል ሒዘልኩም መፅእ ክስካብ ሽዑኹም ሰብስክራይብ ምግባር ኣይትረስዑኹም ጋይስ ተሰናይ ንዓኹም